یا رسول اللہ وسلم علیکہ یا صلی اللہ علیہ یا رسول اللہ یا حبیب اللہ ہر سال میں دے دا جواب نبی باثر تیرا ہے خطاب نبی تیرے رخ انور میں تاب نبی تیرے حسن دنیا کو جواب نبی نبیاں دے وچ ہے نواب نبی پھولا وچ جیوے گلاب نبی ہن پاڑ رہا ہے موسن تو میرا سچا کر ہر خواب نبی یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ توریت بھی تیرا شان نبی انجیل بھی تیرا بیان نبی زبور بھی تیرا ایمان نبی تیرا خالص ذکر قرآن نبی تیرے رب ہے ودا مہربان نبی تیرا شیر عرش لامکان نبی دو جگ تیرے تعریف دے وچ محسن بھی سنا تیرا سنا خوان نبی علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ ستے کوئی دکھڑو دروٹی وہتے جے تلو نڈ ستے کوئی دکھڑو دروٹی وہتے جے کڑو تمہیں بھی دوست وفاری جیدی یار کدو نہ ہے مجھ سجن مدینے فارو ککدار کدو نہ ہے سجن مدینے فارو ککدار کدو نہ ہے سنت کوئی دکھڑو دروٹی وہتے جے کڑو تمہیں بھی دوست وفائی یار کدو نہ ہے مجھ سجن مدینے والو کے کدار کدو نہ ہے سائیں مدینے والو کے کدار کدو نہ ہے ہاتھ متائی آنو مصطفیٰ جی سکھا بھی آئے ہاتھ متائی آنو مصطفیٰ جی سکھا بھی آئے کھوڑا ہاتھ متائی آنو مصطفیٰ جی سکھا بھی آئے خیر جن بھی بتو ویا چوندا دل ربا جی سکھا بھی آئے جن بھی بتو ویا چوندا دل ربا جی سکھا بھی آئے لجے کے سالم تھا سائیں لجے کے سالم تھا انکار کدو نہ ہے مجھ سجن مدینے فارو کے کدار کدو نہ ہے سجن مدینے والو کے کدار کدو نہ ہے سال روئی پہجا گلپ سایا نورانی سال روئی پہجا گلپ سایا نورانی پلا پاک نچا میں آئے بے تو جیوے جھکا جیوے جھکی ون جے کے لائق بھاکر دے پا بھاکو ساکو میرا نظر نہ تتی ون ہیرے حالت یہ اج کر پئی گا گنے باہ جدید تو شکی ون مسکین محبت مگدہ جے یا چن کسینے وچ رکھیے ون سالے روئے پہنچا گلپ سائیں نورانی تو سالے روئے پہنچا گلپ سایہ نورانی شکل ان محفوظ اسا جو ہی بسندن ای مہربانی شکل یوں ان محفوظ اسا جو ہی بسندن ای مہربانی اے تیری حدت آئی جو
ॾिसंद कोई ॾुखड़ो दर वठी वेहंदे जे हिकिड़ो ॾिसंद कोई ॾुखड़ो दर वठी वेहंदे जे हिकिड़ो तुंहिंजी दोस्त वफ़ाई यार कंदो नाहे मुंहिंजो सजण मदीने वारो कंहिंखे धार कंदो नाहे सजण मदीने वारो कंहिंखे धार कंदो नाहे थोरी गुफ़्तार कयाऊं जानवर बि तकींदा विया गुफ़्तार कयाऊं जानवर बि तकींदा पत्थर कलमा पढ़ंदे पढ़ंदे वण गवाही ॾींदा विया पत्थर कलमा पढ़ंदे पढ़ंदे वण गवाही ॾींदा विया पत्थर कलमा पढ़ंदे पढ़ंदे वण गवाही ॾींदा विया ये मिठी दुनिया में को गुफ़्तार कंदो नाहे मुंहिंजो सजण मदीने वारो कंहिंखे धार कंदो नाहे सजण मदीने वारो कंहिंखे धार कंदो नाहे चई बि जाए ते वेंदो आहियां मान मिलंदो काफ़ी आहे जाए ते वेंदो आहियां मान मिलंदो काफ़ी आहे शान शाह महबूब नवाज़णा तो असां लाइ शाफ़ी आहे महबूब नवाज़णा तो असां लाइ शाफ़ी आहे वॾाइनि अहिड़ी तरह संसार कंदो नाहे मुंहिंजो सजण मदीने वारो कंहिंखे धार कंदो नाहे सजण मदीने वारो